علیکم دوستو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، صحت بھی ٹھیک نے۔ تو دوستو 38-20 پروازی بھی تے بریڈر بھی، ٹھیک ہے، شو کر لیو۔ باقی جناب جس دوست کی سمجھ آئے رابطہ کال کر لینا 0308-7200-827 تے، ٹھیک ہے۔ لوکیشن فیصل آباد ہے، کارگو ہوئے گا پاکستان۔ 38-20 ہے ٹوٹل نے، ٹھیک ہے۔ تو باقی جناب ویخ کے رابطہ کال کر لیو 0308-7200-827 تے، ٹھیک ہے جی۔ لوکیشن فیصل آباد ہے، کارگو ہوئے گا پاکستان۔ باقی جناب شروع کر لیو۔ ਬਾਕੀ ਸਾਰ ਜ਼ਿਆਦਾ ਨੇ, ਠੀਕ ਆ, ਕੱਟੇ ਵੱਟੇ 1-2 ਪੀਸ ਹੀ ਨੇ ਅਤੇ ਬਾਕੀ ਜਨਾਬ ਵੇਖ ਲੈਣੇ ਨੇ ਅਤੇ ਰਾਬਤਾ ਕਰ ਲੈਣਾ, ਠੀਕ ਹੈ। 38-20 ਸੂਟ ਲੈ ਗਏ ਨੇ ਅਤੇ ਬਾਕੀ ਆ ਜਾਓ ਉੱਪਰ। ਬਿਹਤਰੀਨ ਰਹਿਣਗੇ ਉਡਾਣ ਵਾਸਤੇ, ਕਿਉਂਕਿ ਐਡੇ ਏਜ 'ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਹੈ। ਬਾਕੀ ਜਨਾਬ ਦੇਖ ਲੈਣਾ,